سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک سیدی یا نور اللہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما، اللہم رب زدنی علما۔ حضرات محترم، ذکر چلدا پیا ہا اولیاء کاملین دا۔ حضرت سیدنا خواجہ بختیار کاکی رحمۃ اللہ علیہ، آپ مرید ہن حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ دے۔ تے خواجہ بختیار کاکی رحمۃ اللہ علیہ فرمیندن کہ ہک مرتبہ آپ دے پیر و مرشد نے فرمایا، پتر ونڄو ہݨ اپݨا دین اسلام دا کم کرو، اللہ تعالیٰ نے تہاکوں شرف بخشے، ہݨ تساں ایویں کرو کہ دین اسلام دا کم کرو، تبلیغ کرو۔ فرمیندن کہ آپ ہر وقت اپݨے مرشد دی یاد اچ روندے رہ ویندے ہن۔ خواجہ بختیار کاکی سئیں اپݨے مرشد دی یاد اچ اتنا رووݨا، تے ہک نوجوان ٻال ہا، او جیڑھے ویلے ݙیکھیا، او ہک دفعہ سوال کیتا، انہاں آکھیا، بزرگو، تساں ہر وقت روندے رہ ویندو۔ انہاں آکھیا، تہاکوں کیا پتہ، تہاکوں ہجر تاں نہ ملیا، فراق تاں نہ ملیا۔ انہاں آکھیا سی، پتر، جیڑھے ویلے انہیں آپ فرمایا کہ تہاکوں کجھ نہیں پتہ، انہاں آکھیا سی، کیا ڳالھ ہے؟ آپ نے فرمایا، جݙݨ دا میں اپݨے مرشد کولوں نکھیڑا کیتے، جدا تھیاں، کہیں کہیں ویلے میں اپݨے مرشد دی یاد اچ ٻہہ کے رونداں۔ اوں ٻال نے آکھیا، یار، کوئی مرشد دی یاد اچ ہی رونا؟ اے تاں سݨے سے، بندہ پیو دی یاد اچ روندے، ماں دی یاد اچ روندے، رشتہ دار دی یاد اچ روندے، لیکن اے تاں اساں کݙاں کن سے سݨیا، مرشد دی یاد اچ رووݨا۔ فرمایا، اے تاں کݙاں نہیں تھی سڳدا۔ فرمایا کہ پتر، اچھا ایویں کر، اگر ایویں ڳالھ ہے تاں توں کجھ ڄہاڑے میݙے کولے رہ۔ او جیڑھا ٻال ہے، فرمیندن کہ مہینہ خواجہ بختیار کاکی نال ریہے، کہیں آپ دے کٹھے ٻہوݨا، آپ دے کٹھے کھاوݨا پیوݨا، سب کجھ سئیں دے کٹھے آ۔ فرمیندن کہ مہینے دے بعد خواجہ بختیار کاکی رحمۃ اللہ علیہ فرمائے، ونڄ ہݨ تیکوں چھٹی ہے، ہفتہ کھن اپݨے گھر لا آ۔ او آہدے، جیڑھے ویلے میں اپݨے گھر اچ آیاں تے بس او روٹی the time تھئے، ݙینہہ دا ایویں کھیݙدے کھوݙدے، مقصد ہے ݙینہوار گزر ڳئی ہے۔ جیڑھے ویلے رات دا وقت تھئے، میکوں یاد ہے کہ میں اے روٹی تاں مرشد دے کٹھے ٻہہ تے کھاندا ہم۔ فرمایا، او میکوں وچھوڑا تے ہجر یاد ہے، ول میکوں رووݨ یاد آ ڳئے۔ میکوں روندے روندے میں ول عشاء دی روٹی نہیں کھادی، ول اس توں بعد میکوں رات دا نندر نہیں آئی۔ میں ول اماں حضور کوں آکھیا، میں آکھیا، سویر کوں میݙے مرشد خواجہ بختیار کاکی سئیں کوں آکھائے، مہربانی کر تے میکوں آوݨ ݙے، میݙے کولوں برداشت نہیں تھیندا۔ ول آپ دی اماں سئیݨ ڳئی، انہاں آکھیا، بزرگو، مہربانی فرماؤ، پتر ساݙا تاں کھاوݨ چھوڑی کھڑے۔ فرمایا، ایکوں آکھ حالی ہک ݙو راتیں ٻیاں گزار۔ فرمایا کہ آپ اینجھی نگاہ سٹی ہے اوں نوجوان دے اتے کہ او ݙو ݙینہہ اوکھے برداشت کیتے سی، بغیر ݙٹھے مرشد کنوں نہ کھاوے، نہ پیوے، نہ جدا تھیوے۔ ول جیڑھے ویلے پہنچے، آکھے، پترا، ہݨ پتہ لڳے کہ مرشد دی یاد اچ کیویں رووݨا ہوندے؟ فرمایا، میݙے کولے پچھ، میں اپݨے مرشد کریم دا لوٹا چاتے، بسترا چاتے، مصلیٰ چاتے، وضو کرواوݨا، خیمے اچ ٻہݨا، سئیں دا ٻاہر پہرا ݙیوݨا۔ فرمایا، اے سارا کجھ میں کریندا رہ ڳیاں، لیکن ہݨ میکوں مرشد دی یاد آندی ہے۔ جیڑھے ویلے مرشد دی معرفت دی یاد آندی ہے، فرمایا، بڑی پریشانی تھیندی ہے۔ تے فرمیندن کہ خواجہ بختیار کاکی سئیں دے اتے ہک دفعہ تہمت لائی۔ ہک بندے نے ہک تہمت لائی، تہمت لاوݨ دے بعد کیس پہنچا بادشاہ دی دربار وچ۔ جیڑھے ویلے کیس پہنچے اور اس توں بعد، کیس پہنچݨ توں بعد عورت نے آکھ ݙتے کہ نعوذ باللہ خواجہ بختیار کاکی نے میݙے نال جیڑھا نا بدفعلی کیتی ہے۔ خواجہ معین الدین چشتی اجمیری کوں پتہ چلے، آپ آ ڳئے۔ آپ نے ݙٹھے، آپ نے فرمایا کہ پتر ہݨ فکر نہ کر، میکوں پتہ ہے توں بے گناہ ہیں۔ فرمایا جیڑھے ویلے سویر کوں پیش تھیویں، ونڄ تے ول جیڑھے خواجہ معین الدین چشتی اجمیری کوں بادشاہ ݙٹھے، قدمے ڈھہہ ڳئے۔ جیڑھے ویلے قدمے ڈھٹھے، ول او ٻال جیڑھا ڄمے، خواجہ بختیار کاکی رحمۃ اللہ علیہ فرمیندن کہ خواجہ معین الدین چشتی اجمیری فرمائے کہ عورت تاں جیڑھا کجھ آہدی کھڑی ہے، ہیں ٻال کلے پچھو کہ تیݙا پیو کون ہے؟ خواجہ معین الدین چشتی اجمیری نے اشارہ کیتا۔ اوں ٻال نے آکھیا، اوں آکھیا، میݙا پیو اے نہیں کہ میݙا پیو فلانا ہے۔ اوں ول ناں ݙسایا۔ ول آپ کیا کیتا، بادشاہ اور خواجہ بختیار کاکی رحمۃ اللہ علیہ دا معتقد ہا۔ لیکن جیڑھے ویلے آپ خواجہ صاحب کوں گھن تے واپس ونڄݨ پئے معین الدین چشتی اجمیری سئیں، تے اوں بادشاہ نے منتاں ترلے کیتا، انہیں آکھیا، تساں میرے پتر دی قدر نہیں کیتی، تساں میرے مرید دی قدر نہیں کیتی۔ مطلب آکھݨ دا اے ہے کہ جیڑھا پیر و مرشد اپݨے مرید دی فکر کریندے، تاں خدا دی عزت دی قسم ہے، ول اوہو مرید اپݨے مرشد دے فراق اچ روندے، ول اوندے ہجر اچ روندے۔ اللہ تبارک و تعالیٰ نے ایسے ایسے حضور دی امت کوں تحفے عطا فرمائے، جیندے وچ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری، خواجہ بختیار کاکی، ول آپ دے مرید ہن حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ، جیڑھے پاک پتن شریف دیرہ لئی پن۔ ول آپ دے مرید ہن حضرت خواجہ نظام الدین اولیاء، جیڑھے دلی دے اندر ہندوستان دی سرزمین تے دیرہ لئی پن۔ فرمایا، ول ایویں آہستہ آہستہ ایہو سلسلہ چشتیہ قبلہ عالم خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ کلے آ ڳئے۔ فرمایا، اے وی چشتیاں دے پیشوا ہن۔ فرمایا، اس سرزمین دے اُتے، یعنی آکھݨ دا مقصد اے ہے کہ اعلیٰ حضرت عظیم المرتبت امام اہل سنت مجدد دین و ملت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ لکھدن، آپ نے فرمایا کہ مرشد دا تے مرید دا حق کیا ہے؟ فرمایا کہ مرشد کوں چاہیدا ہے کہ او اپݨی بخشش دا سبب جیڑھا ہے، اپݨی نجات دا جیڑھا سبب ہے، مرشد کوں چاہیدا ہے کہ اگر رب میکوں بخشیسے تاں اپݨے میرے مریداں دے صدقے بخشیسے۔ تے مرید کوں چاہیدا ہے کہ میݙی بخشش تھیوݨی ہے تاں میرے مرشد دے صدقے تھیوݨی ہے۔ مطلب اے ہے کہ اساں اولیاء کاملین نال ہیں سانگوں وابستگی کریندوں، ہیں سانگوں اپݨا دامن جڑیندوں کہ ایہے اولیاء کاملین تاں ہن قیامت دے میدان ساݙی سفارش کریسن، ایہے اولیاء کاملین دی غلامی دے صدقے اللہ تعالیٰ ساݙی بخشش فرما چھوڑیسے۔ اللہ کریم اپݨے محبوب دی عظمت دا صدقہ، بزرگیں دا صدقہ، اللہ تعالیٰ ساݙی بخشش و مغفرت فرماوے۔ وما علینا الا البلاغ۔